خدمتات قبول. یا خدای تاوسی ملک و مارین شمسا و خدانه و عیده و جمعه هاجاری تی اخسیرت مجدسته و کافرا درینی و تو عیده و عیده الازدیا همی پیروزید که و هر سال بخیر و خوشی به و اتفاق ایمان خیر بابجی نوی ازدیا مگزار کو خوی کن مجی و تو ازدیا همی بکی خیر و تو بکی دست کی اتفاق کا ایمان یا خدای تاوسی ملک و عیده مگزار کو خوی کن مجی ستاره بکی الازدیا همی بک خیر و اخسیرت مجی هماش دست دعاش بینی و اسیب یکش خودت کم اتفاق ایمان خیر بابجی نوی ازدیا. أول شيء هون بخير وسلامة هاتين رب العالمين وتيك دبستيني اش قضاء وبلاء في ملتي أبدستي عمودي نايف الناس بيري ووطني مجي رب العالمين بستريني وأمش في ملتي رد دعاجينا البرفي أوجاخي جمعياها جاريا وإزدي هاتنا وخيرا خوانينا بخيرها جاري مطبخ خوانينا شوي شنغاري همي هاتنا قصتا في أوجاخي كرنا خداني في أوجاخي في ملتي إش بلا بستريني خيرت خوانينا برفي قبي بسلامتي مشوين ما بري سوار كير رب العالمين دعاء الخيرت خدان خيرا وإزديا همي قبول بكا ووش بلا بستريني البرها جاري أمش في ملتي ردعا جينا بسلامتي أبرو روجا تاليا ما بري سوار كير جوامير فقير وهاتين رب العالمين وش بلا بستريني جاري مؤمنة في ملتي نستي عامودي نايف النسبيري أم البرها جاري إش في ملتي ردعا جينا دعاء الخير وخيرات دوان بكا وفي خيري البرقة داو بلاي دوان بقريني كتشيك مزين يتلبها في قبي وفي اوجاخي وفي عيدي كري تمرازاوي حاصل بكي وتشبلا بستريني وتبرها جاري اما دعاء جينا ايد خارج ايد داخل اجفيدري هتاب جورجيا وهتاب سوري المانيا تركيا امش ايزديا هميرة دعاء جينا البر اوجاخي وهاجاري في عيد الايزديا بسلامتك وعيدا خيري بي ريو رزميت في جمعية روجا آبي شمي جمعية خلقتي مطبخت خوتيني أسنيد منا إدما مايا بيريد هاجاري عمرانا خلق مالا خالتي مطبخت خو تمام ناين بس خيرا خو كومت كان تينن تاويجن سروان مطبخا خيرت خو تاويجن سروان مطبخا روجا ايني افرو آنها بسلامتي امشون بر شرفدي فريم ما جوان كر سربيرا شرفدي البركة شرفدي امش بر زيديا زهرتي بون ملبريا زهرتي بون وبقول وبيت ما اني في اوجاخي ومش زيديا دعاجينا وتاوسي ملك في ملتيش دردو بلا بستريني شاغي نور ذاتي فريد ما كسكنا سهرنا زرنا الهوي نوريتين بيقولنا شكل نوريتين أبوي شكلي أما فان قبادت كين أما فان قبادت كين بيقولنا وبري بريا سالي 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 را. Perî êzvan ciwamêra perî swarkirina pariyê yanî sala nû û periya nû tê swarkirin ew perî. Li wextê li wextê ciwamêra û koçeka û xilmetkara ev bixûr gurit kirin li pêşiya tawisa, li pêşiya xilmetkara, li mala şîxadî, li bervan dergû dîwana tiştekî pîroz a, tiştekî gelekî spehî ya û îboriye jî. Îboriye jî ji ber wê kê li pêşiya periya ne agir e, bixûr e. Wê bixûrê bêguna ev serê wan kîska de dikin hetanekî bêhna wê bixûrê geleka meqbûl e jî. Dibêje dak û bab. Dak û bab. Daka berî bavê ya. Dak berî bavê tê. Hirmet yanî li pîş li pîş zilê me bi wî navî dibêje dak û bab. Belê vî şiklî dibêje dak û bab ji wêkê bêguna dene pîşiya periya bi hililandin weka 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 bêguna horiyê li bihuştê. Weka horiyê li bihuştê û bawer bike helal bê. Bawer bike ji Xwedê weka horiya bihuştê ya. Erê bawer bike ji Xwedê li pîşiya wan periyê di wan şexsa dimeşin. Li ba foxrê hinina. Maşallah foxrê bi kerema Xwedê tişt li bal hinina weka delîlî li bal hinina. Berî niha delîlî çêdibû gelek tiştekî meqbûl e yê rukûbî ya erê bawer bike. Xêra we xêr qebûl bike. Xudanê vî dergehî we ji bela bisitirîne.